السلام علیکم دوستو، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عمران، سارے یوٹیوب چینل تھل ٹی وی ایچ ڈی۔ امید ہے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو تے الحمدللہ دوستو، اساں ایں ٹائم بالکل ٹھیک ٹھاک ہیں۔ تے دوستو، اساں اے موٹر سائیکل میرے پچھوں ݙیہدے پئے ہو، رکشے والی موٹر سائیکل ہے پئی، اے تہاݙے سامݨے ہے، اے ہے روڈ پرنس، ٹھیک ہے۔ تے اے ایں ٹائم تہاݙے سامݨے لوڈ تھی کے آئی کھڑی ہے، بند کروں چا۔ اے تہاݙے سامݨے لوڈ تھی کے آئی کھڑی ہے، ݙیہدے پئے ہوسو تساں آپ۔ اے 23 ٻوریاں کھاد دیاں، اے ݙیکھ سڳدے وے۔ ترے لائناں ہن پیاں، جیندے وچ ہک ٻوری گھٹ ہے پئی۔ اٹھ ٻوریاں تلے، اٹھ اُتے، اٹھ اُتے، جیندے وچ ہک ٻوری گھٹ ہے پئی۔ تے اے دوستو، اساں ایں موٹر سائیکل کوں ویچݨا چاہندے ہیں۔ اگر کوئی بھرا، رکشے والا ساݙا بھرا کوئی گھنݨا چاہندے تاں ست بسم اللہ، آ کے تساں گھن سڳدے وے، ٹینشن والی ڳالھ کائنی۔ اے وکاؤ کیتی کھڑے ہاسے، تہاکوں مزید ولا ݙکھیندے پئے ہاسے۔ اے تہاݙے سامݨے ہے پئی، اے والی موٹر سائیکل۔ اے ݙیہدے پئے وے، روڈ پرنس 20 ماڈل ہے پیا۔ ایندا انجن اساں ہݨ کرایا سے، زیرو تے تھیا کھڑے۔ اگر کوئی بھرا گھنݨا چاہندے تاں ست بسم اللہ، ساݙے نال رابطہ کر سڳدے۔ اے تہاݙے سامݨے ہے پئی۔ تہاݙے سامݨے ہے پئی، تساں آپ ݙیکھ سڳدے وے۔ اے 23 ٻوریاں کھاد دیاں اساں لݙی ودے ہاسے تے ایں گݙی کوں اساں ویچݨا چاہندے ہاسے تے ساݙا ارادہ تھیا کھڑا زیرو گھنݨ دا۔ اگر کہیں بھرا کوں شوق ہووے تاں تساں ضرور کمنٹ دے وچ ݙسیسو تے انشاءاللہ اساں محبت نال، پیار نال تہاکوں دلوں موٹر سائیکل ݙے ݙیسوں۔ تے اڄ دی ویڈیو اتھاں ہی اینڈ کریندے پئے ہیں۔ نیکسٹ ویڈیو تک ساکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔